توبہ، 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 استغفر اللہ، اللہ پاک معاف کرے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ من راضی بازی؟ جیویں تساں تھمب نیل کنے ݙیکھ گھدے، مارکا کٹھے ٻیٹھن، تے میں تہاکوں پہلے آہدا رہ ڳیا، میکوں فلم دی سمجھ نہیں آندی۔ میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ میکوں ایں فلم دی سمجھ آ ڳئی ہے۔ اے کیا فلم ہے، اے کیا سٹوری ہے؟ تساں ݙیکھ گھدے، 2 ݙینہہ نہیں گزرے، 4 ݙینہہ نہیں گزرے، ولا مارکا آ کے کٹھے ٻہہ ڳئن، ویڈیو بݨا گھدی نے۔ یار، اتنے تک وی نہ ہووے کہ ہک وائرل تھیوݨ دا اے چکر نہیں کہ اساں 6 کنے 7 سال تھیندے پئن ایں فیلڈ ودے سے، کوئی غلط کم وائرل کرݨ واسطے نسے کیتا کہ جتھاں ساݙی بےعزتی تھیوے، جتھاں ساݙی عزت نہ ہووے۔ ہݨ تساں ݙیکھ گھدے وے، او مارکا ولا اپݨا 2 ݙینہہ دے بعد اپݨا کٹھے آئے ٻیٹھن، او سارا کجھ ݙسیندے ٻیٹھن، کتنا ڳالھیں تھیندیاں پیاں ہن۔ معاف کر ݙیوݨ تے ہک ٻی ڳالھ ہوندی ہے۔ چلو بھئی ہݨ او ویڈیو تے ݙسیندے پئن کہ بھئی اساں معاف کر ݙتے سے ہک ٻئے کوں۔ معاف کر ݙتے وے تے ٹھیک ہے یار، میں پوری ویڈیو ݙٹھی ہے مکمل۔ مکمل میں ویڈیو ݙٹھی ہے، ویڈیو ݙیکھݨ دے بعد میں ہک ہک پوائنٹ، ہک ہک نوٹ کیتے می بھئی اے کیا آہدے پئن، انہاں دا کیا پلان ہے، کیا سسٹم ہے۔ ہݨ میں ݙوہائیں کوں ایہو کجھ آکھݨ چاہساں، تساں ݙوہائیں وائرل تھی ڳیو، تساں ݙوہائیں دے چینل اٹھی آئن۔ اڄ کنے بعد ولا کوئی ٻیا چکر نہ کرائے، ولا کوئی ٻیا پلان نہ کرائے۔ اے صرف میݙے ذہن دے وچ یارو اے پلان آ۔ میں تہاکوں ولا ولا کیوں آہدم یار، میکوں فلم دی سمجھ نہیں آندی۔ تساں جیڑھے سب میݙے ویور ہاوے نا، تساں ڳالھ کوں سمجھ ونڄو۔ میں ڳالھ کرنا شاپر دے وچ، میں نہ کہیں بندے دی ڳالھ نہ، کہیں دی دل آزاری نہ تھیوے یار، کہیں دی ایویں ایہا نہ کرے بندہ۔ تے تساں ہݨ آپ ݙیکھ گھدے، آپ تجربہ کرو، آپ اندازہ کرو کہ ہک بندہ اتنے تک گھر ونڄے، اے کجھ کرے، اوندے بعد ولا آ کنے کٹھے ٻہہ ونڄݨ، ولا ویڈیو بݨاوݨ، ایں تے کائنی ہوندا، ٹھیک ہے۔ ایہہ جیہڑی غلطیاں دے بعد، ایہہ جیہڑے انہاں دے بعد، اے ایویں کرے نا کہ اساں ہک ٻئے کوں معاف کر ݙتے، او اپݨے چینل تے ویڈیو سٹیا، او اپݨے چینل تے سٹیا۔ بھئی، اساݙے جیڑھا اے کم تے جیڑھا اے سوشل میڈیا تماشا ݙٹھے، اوندی وی عزت خراب تھئی ہے۔ اوں مائی دی وی عزت خراب تھئی ہے، ایں کائنی کہ اوندی عزت خراب کائنی، اوندی وی عزت خراب تھئی ہے۔ اوندے وی رشتہ دار ہیں، اوندے خاندان، اوندے پیو ماء، او سارے خاندان سݨیا ہوسی بھئی ہک بندہ ہے، ایں میسج کرݨے محبت والے، یہ ہے، وہ ہے، لیکن ایندی وی عزت خراب تھئی ہے، اوندی وی تھئی ہے۔ لیکن ݙوہائیں دی عزت خراب تھئی ہے، ولا کٹھے، خدا دی قسم ہے، اساں او ضمیر بندے، زندہ ضمیر بندے ہیسے، اگر ساݙے بارے کوئی اف تک آکھے، ہاں ٹھیک ہے، معاف کر ݙیندوں، لیکن ولا کٹھے ٻہہ کنے ویڈیو بݨاوݨ اتنا یار نہیں ہوندا، کیا ہوندے؟ تساں آپ اندازہ لاؤ۔ میں تہاکوں پہلے آکھیا میں کوئی ویڈیو نہ بݨیساں انہاں دے متعلق، لیکن میں اچانک ویڈیو ݙٹھی کٹھے ٻیٹھن، میں کہ ہݨ میں دوستاں کوں ݙساں کہ میݙا ویڈیو بݨاوݨ وی حق بݨدے، ݙساں انہاں دے پلان دا، انہاں دی سٹوری دا، انہاں دی کیا فلم چلدی پئی ہے۔ اڄݨ تساں مزید اڳوں تے ݙیکھو کیا تھیندے۔ میں تہاکوں ایڈوانس ݙسیندا پیاں، اڳوں تے ݙیکھو کیا تھیندے، تساں صبر تے کرو۔ اڄاں ولا ٻیاں ڳالھیں تھیسن، ٻئے لوگ چینل والے آوسن۔ اے مائی جتھاں ودی رہ ڳئی ہے، کتھاں کتھاں ودی رہ ڳئی ہے، کیکوں ملدی رہ ڳئی ہے، کیڑھے یوٹیوبر کنے ڳئی ہے، کیندے کٹھے ویڈیو بݨائی سی، اور او کیندے آکھے تے ڳئی ہے، کیا انہیں the plan آ، انہیں دا سارا سسٹم، ساری سٹوری تساں دوستاں دے سامݨے آ ویسی کجھ ݙینہہ دے وچ، ٹھیک ہے نا؟ بقایا تساں، ہݨ میں کجھ نہیں آکھݨ چاہندا، کیونکہ میں ݙوہیں بندیاں دی عزت کرنا اور احترام کرنا۔ میݙے واسطے ݙوہیں قابل احترام ہن۔ اللہ تعالیٰ ݙوہیں کوں سلامت رکھے، خوش رہن، وسدے رہن، لیکن ایں کرݨا نہیں چاہیدا گودا جیویں انہیں کیتے۔ فیم واسطے اتنا بندہ گھر ونڄے یار، ہے تاں حیرانگی دی ڳالھ۔ بقیہ دوستو، میں ایویں اچانک دے وچ ویڈیو ݙٹھی ہے، میں کہ تساں دوستاں تک اپڈیٹ پہنچا ݙیواں۔ بالکل اندھارا تھی ڳئے، ہاں، رات تھیندی پئی ہے۔ میں سکسرور آیا ودا ہمی، او چارج دے سلسلے نال چارج نہیں ملدا اتھاں، کجھ گرا گنجا گھدا ہمی، او وی میکوں ݙتے نے، 1800 روپے دا چارجر ݙتے نے، 1000 ٻیا لڳ ڳئے، 500-400 دا پٹرول لڳ ڳئے، 500-400 کھا ڳئے سی۔ ہݨ گھر ویندا پیاں، بالکل تھی ایویں رات ڳئی ہے، اذاناں شذاناں مغرب دیاں آ ڳئن۔ میں کہ گھر ویساں ولا ویڈیو بݨا کے نہ اپلوڈ کر سکساں، تساں دوستاں کوں ٻلی اے ویڈیو بݨا کے میں ݙس ݙیواں۔ تے بقایا دوستو، کمال کمال محبتاں، ساریاں دوستاں کوں میں ایہو گزارش کرساں، جتنا وی یوٹیوبر